اللہ صلی اللہ علیہ وسلم مول مول موج لگی نہیں پھدا ہم کو پڑھنے آمتی ما چکا من گوشنا آسن مول موج تی پھدا یہ بھی حدیث مبارک مد نظر تھیت کہ پنس مالس ماج عیال کود پنی جان کود گوش ٹوٹ آسن نبی لاولاک صلی اللہ علیہ وسلم عرض کران حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میانی یار میانی سردار میون مول موج لگی نہیں فدا میون مول موج چانی ذات اقدس سپیٹ فدا چچن چسابا پز پیٹ پنن ہم سفر اوئی چو سید چین کھوور پتی بروٹ گت کران بچس دپان دشمنو ما آش سازش بنامس تم